بروكسل بری دگوتن که همو ری دچن رومای لور امپراتوریا رومای جبو چوین و هاتنا ارتشا خو ری همو په پایتختا خو وگریدا بو لی آخر پاش ریین نوچه بون کیسر و سلطان و امپراتور چون دولت و یکیتیا دولتان کتن شوناوان گاواکو ایروج مروف ببیجه اوروپا دبر پاریس و برلین و لندن و بوی نوی بروکسل دجی ده تیبیرا مروف لور ریین که روجلات و روجاوای اوروپای به هفدو و گری ددن ده بروکسل را در باسته بن نفوسا باجر در دورا 200,000 لی توا در دورا خو بسر میلیونه که وجی دکبه بگمان مروف نکاره جیانا باجر به نفوسی و بحسیبینه لور ناوا روژه مینامه گل کستن سردانا باجر که جخلکی باجر بخوزی ده ترخویاده بن و تو ام بحثا دیپلوماتا ناکن که بروکسل جبر رولا خو یا ناوا یکیتیا اوروپای جوان ربوی جیه که روژانه یه دائمی نافدارترین دورا بروکسلی گراند پلاسه یعنی میدان مزن آواهایین که شوپین دورین جدا جدا نشان ددن جگوتیک حتی به دوران و جن هر وها شاهدیا پرچاندی و دولمندیا وی ولاتی بخوشی دکن ام جی دبن ازمانه که مشت عورده درکتن کولانین باجر و مبری خدا پایتخت اوروپای و سمبولا یکیتیاوی مگو ادوارد مونی، کلود مونی، سالوادور دالی، آنجی پیکاسو، نه گوستاف کلیمت بو، نه کوکوشکا بو، نه اوگنشیلد بو، یکیش مبو، کردک وکه بالنده یکی، وکه کوکا بردسته پیکاسو، جتاتوان رابو و هات اوروپای. رابو برای خدا رنگین کردی. همو دا سرهف جواندن، کر گراور، کر فیگور، کر گرافیک، کر تابلو. و او رنگ همو پیشکشی جهانا در وکرن. سرحد باپیر دجمره بحثا چیروکا هنرمنده که کرد بکه، سربوریه که بکه. مگو هر کس چیروکا که ویهی یا ویجی. سرحد باپیر به پنجره کردی ده. بیسته کدن. سرحد باپیر سال 1964 لطاتوانی لباکوری کردستانی چه بویه. ده دوره دبستانا ناوین ده بالا خدای روشا ولاتی خواه و تول رفه شورشگرین کردستانی بویه. پشتی جنتای 1908 گاواکو زخت سروی زیده بونه مجبور مایه کجوالید درکوه و خوبگینه یونانستانی. لورا خوندنا خویا هنری لبر دسته پروفسورین مزن یه نافدار کریه و بخو بویه ماموسته رسم و نسازیه. حتی نوها جبیستان زیده تر تول پیشنگه این هفپار بویه وی بخوشی 8 پیشنگه دانینه و هنره خدای ناس کرن. خبات و تابلوی نوی دو کووار و روشنامه کردی دجی گلک جاران هاتن بکارانین وکا آرمانج، وکا جیان روشن، وکا لیمون دیپلوماتیکا کردی کد هجماره که ده سرانسر تابلوی نوی وکا هنرمند میوان بکارانین. همان کار جا آلیه کوواران و دم وجی ده هجمارین خویین 23 و 28 ده به برفرهی جیدان گرافیک و تابلوین سرحد باپیر. لکولان و میدانین بروکسلا سمبولا اوروپای امچون سردانا سرحد باپیر یکو دما خوش مرد ترخان کر. مبیورا بحثا هنر و دیروک و سیاست و وجه کردی کر. اتچاوا بریاردا تو وی کاری هنری یه وینه هم بکن. جبر که خلق دارن شخورا رادجین عربانه که تنبوره که دخن رادجین بلوره که دچین شوانتیه دکن لیتا تقول تشتكي كنا نوا كردا ده يا ام بيج ام نبيج تو نبو جبر کو پاش یک کار درک اشکال بک کو هوی ام بيج کم دهات ناس کن یعنی ev hüner ki bajarvaniye ya. Hüneri ve ne hüneri gündi u penaber u jotkarane. Hüneri ki bajarvaniye. Jko hat aklete ku tu be tagot az beri khobedin vi hüneri. Malbat tamada zaniye malbata ki mazının dozda خوشکبرانه. Her dozda yadaji قابلیتا رسم چکرنی هی. گلک. باوی مالا بو. رحمتی باوی خوشی. مدرسه دا خوند بو. هر وسا ام بیشن دستخطی وین سپاهی بود.
و تدیت کلکا دفتر داجی خطا چیت کردن رسمین یه موتیوا چیت کردن یه دیاکوزمتیک بسات ایجا که کمی مزنجی رسم چیت کرد اره سال 1970 دا التطواني هن رسامي كردها وانا ما مستبون و ام بيجن رسمتي جي دكرن هروسا او طابلين دكانش تذكر اره شو كاريواني سركه او رنگين آلا كردستاني وبنافين كردي طابلات تذكر مش خلكيرا ورسم تذكرن بيجمان وانا تفسير مكرني او قابلیت رسم شکرین بین ذهبو و پاشی مگوت از وی بشه زانینه بخوینن هنری بخوینن توکر کاری خوی شخصیه گاوت هات یونانستان بالات ذهبو کل اروپای در فتیم پروردهیه که هنری تب دست بخی یان تگوت هم از جانه خو خلاص بکن بسیمه دست بیک وصابو یعنی تدید فراری زحمته جوی مرونه گرتن مرف یعنی جیانک زحمت ده پیشی آخه و از مجبور بام درکتم يعني وقت درکتم شو يعني وكي جل كسن و سردمي نيت اوبو كو بدي سام رخصني خوا ورن تي بكابن تي كيلو ام ذكرن ولاتي خو جوي ام بكابن ناف دوزا تيكوشينا ملاتي خو هر كرد بستريخ دولتك جبرك مش كده برسنت بيجا تمثيلات ملتي كردكم تمثيلات دوزا كردي دكم والسر نافي كردا و گاوا کفتش اگه دیگه بیشتر کرد و سر ناوی کردال و داره تو کرد کی دوی به دولت بنا کردات ام دولتا کرد ام خونه نه ویا یعنی ویا مناقشه کی پرماسنه لی معروف کاره بیجه یعنی ام خو تدی ام زاروکین ملتکی بندست زمانی ما حات قدر کردن ام زمانی خو پروردن نبود لي ام خو وتا امكاتن جواتين ديمقراطيك و موان ديت ما خو كيمي وان نديت دواري نيفسكاري دابه دواري هنري دابه موزيكي دابه خو دياره ماجي خوست ام جي وكس دسبيكي دا دواري خو دا شارزابن نكيمي وان بن و بفيا واجي كيري ملاتي خو جوار از وی پرسه جه همو اندامن وی نفشی دکم ای پیشین ما که هاتن اروپای اجوارت بجیم دوره فاشیزم آلمان ده روشنبیرین آلمان گاوا که رویان و چون دگوتن ام چاکتی خواه لدیوارا دانال قینن جبر که ام نهاتن بمینن لی روشنبیری کرد کی هات اروپای لفراما زارکیوال لفرا چه بون لفرا بون خودیمال لفرا بون خودیمال بات و لفرامان گلو روزه که وگر جبوته ممکنه نیتات هيا بيقومان يعني خون وخيال يمجي هر سر ولاتي ما سر كردستاني سر سبيروجكي روناق كرت بيجن حقوق خوا دولة خواوا بكين وامجي يعني هر ولاتي خوا او جي زاني ولاتي مرن راستقيني زاروكات يا مرن يعني زاروكات يا مرن كدري درباس بوبه ولاتي مرن جيرات الكوبا نوسا ايوه اجا يمجي الكردستاني التطواني درباس بيه بيجمان دخواز اوه حتى ويتشافيجي مجبورية من الفاندران رسم آنجی وینه و وینه سازی هر دناوا کاری وینه گریه ده بویه جیهنی قاشان ده دوره مدرن ده گلو جی هیجیج وی هنری را هبو فرقاوی و وینه گری یانجی فوتوگرافیه لسر چبو هنرمند وینه‌سازی چه فرقی دخل ناوا خو و یکی که راهشتی تلفن خو و صورتان وینه آن دگره دو هنر هنه گلکی نزیکی هفدونه یک جه رسمه یعنی وینه و یا دیجی فوتوگرافه گلکی نزیکی هفدونه ام دبینی که کسی که استا پوپولر ده کاری وینه سازی دکن مثلا شغل مالا خواز دسته من جیره خورته است شغل خوازم خطا چه بکم یا جی صورت ناچه بکم وینه ناچه بکم ام دبینین که کسی که شغل دبیجین وینه ساز نواج وکا کردی و روجلاتی ده بهتر ویری بینن دچین ریا تقلید راستیه مثلا وی بچه خانیه کی چه بکه کلود مونه جی خانی چه کرن کلود مونه در چه کرن لب چاوه خود در چه کرن
ew dêra ku wî çêkir û dêra ku îro jem Normandiya dibînin ne aynî mîna hevdû bûn. Wê ji xwe re jê re got empresyonîzm. Lê nava Kurda de rojhilatiyan de em bêtir dibînin ku teqlîda rastiyê zêde req e, zêde belloq e. Em divir de çawa dikarin ciyekî jê re vekin ku teqlîda rastiyê ji xwe rastiyê ez ê mekînake raj me sûretê bigirim. Ez ê çima bi desta û boyaxê çê bikim. Yani tu vê çawa dinirxînî divir de hunera wê dikude yani taybetmendiya hunerî dikude ye. راست راست يعني وقتش خو 170 سال بريانها تكنيكا فوتوغراف كشاندني پیدا بو فوتوغراف رش سبيه ابيجن رسامي هنجي وقت هلوكيك مظن Erê. پیش ياخذ Li hember wan xetere bû. يعني ابيجن بورتريت هاتن شيكيرن رسام ديفيا بهنرا خو بقابليتا خو بورتري كسك تشيكي بو بشبوي Portrê mîrekî çê dikir pê dewlemend dibû. اري اللي ماكينه فوتوغرافا پر باش عين اورجينال دكشينه و بهاكي قالك بتشوك ابي وقت خطر كش بو خديتن هر دوي سردمه دا رسام اف زايفتي جبو ام بو فرصت وكريزه كي بو فرصت جوي هنگا بابا بيش يعني اف امبرسيونيزم وقت تفجرك هنريه يا مودرنيتيه هري بيشيان يعني جبو يجي كلات مودرن امونت شيء رسمي ديرات شتكه وانا غوري ساعتي انا غوري رونا هيل بي هاف عيني شتكه اجا فيا وايش راستيا فوتوغرافيكي دوركت اجا راسته يعني دما مدى اجا فوتوغراف برنجينن و تكنيكات ديجيتال هي قالك بيشفت شيء يعني اجي بر تشكنا بينم Tu dibêjî ji ber wê ye ku hunerê wênesaziyê resmê ji xwe re rê nedin geriya. بيقوم Ji ber wê ye ku Picasso derket û Dalî derket. قالك Ji ber ku wan rastî bi şeklekî din ravekir. راسته يعني شكون راست فوتوغراف ماكينه فوتوغرافا كاربو راستيا بكشانتا تشتك دي هنرمند دا هات خستناجي هنرمند تشتك دي حسيان ديفيان هن راستي كوخيانا كن راستيا تشتك كوخيانا كن بريا هنر خو بريا افاده خو ستيل خو ديفيا بافرينن وفيا ريج وي هنري نوجندر وكيس Salvador Dalî dem çêkiribû. Bê dem çawa ji hevdû xera dibe. او ساعتين كو حاليا Saetên ku heliyan e. Lêbelê Picasso çû Guernica çêkir. Ew Guernicaya ku çêkir dewra Franco de behsa çîroka trajediya gundekî dike. Asıl gund çawa tê qetilkirin û heywanê wan tê kuştin, însan tê koçberkin. Asıl trajediya Kurdayê jî. Piştî wê gava ku diçe pêşengehekê jî Picasso dipirsin dibêjin te ev çêkiriye. Picasso dibêjin ne ez. We çêkiriye, min çê nekiriye, we çêkiriye. انا سوباين نازينه Erê, يعني بيكاسو سيو حفتادا تشيت كي شر دسبينك كريه شر دنيا يدديا افيال فوارا صالونا مازنيا باريس تشيدبه erê. راسته يعني بيج غورنيكا سمبولا وحشتا هوفيتيا شر ومظلوميتا سيفيلايا û ew jî rastiye ha. او جي راستي Mirov çêleka tê de dibîne, mirov berxka dibîne, mirov dara dibîne, bera dibîne. Rastiye. Rastiye. Lê tedî rastî çawa ravekiriye. راستي كتعل Tabii. اي نيوكي راستيا ما كردا İja gelo ha ji ber wê ev firsanî vê derê. Gelo Kurd milîtantîzmeke hunerî dikin gava ku dixwazin rastiya Kurdan nîşan bidin. نا يعني Serhad bapîr xulkû dibîne divir de. يعني دبي حتى درجة كي مرف شاهدية دما خبكة وحوجنا كي نبي سلوغاني وميليتاني ونجي ام بيجن و ev ne xerab بلوكي ha. نجي Milîtantîzma بلوكي Kurdî ne tişekî xerab e. أري، أو جي باش. Lê rengekî hunera me gelo ev e yani. يعني ام بيجن او تزاني سردما سوفيتي دا او رياليزما سوفيتي Erê. Yakup destê partiyê de hat çek. تسي بارتي دا او خراب بيبو يعني دما سوفيتي دا سر هنري تش نهات ناوا كيرن يعني دواري ميماري دا جواري هنري دا جي ام بيجن هنر بيش و نچ دبي كور خوجوي دور بخن يعني از بخوا ام بيجن ناخوازم ببن بردف كي ايديولوجيان حشك ين توتاليتير لي اس كوردكي ما وجي ناف ملتي خدا وناف بيرا دامه يعني شاهدي قالك تشتامه وانا قولي قبليات اخويا از فكره ما اسكارم تشبكم من حاج بيشنجا شكلي هي من الكردستان بيشنجا كشنك Ya.
yani منê bixwesta bajarek wez lê hatime dünyayê an jî bajarek wek Diyarbekirê an jî li li Amedê, li Duhokê, li Hewlêrê min pêşengek çêkira tenê ji bo merak yani ka kesekî hunermend di risman çê dike û van rismê bi vî awayî çê dike ka miletê wî çi bêjin derheqê van tişta da yani zanî bame Kurda hunermend hene hunermendê Kurd hene tiştek bame kême rexnegirên hunerê tune Di xebatên wênesaziyê yên îroj de mirov êdî nema dikare behsa ekolan bike. Ku ji xwe di hemû warên wêje û hunerê de jî wiha ye. Her hunermend û nivîskarê nû li ser yên berî xwe û di nava yên berî xwe û dema xwe de diafirîne û tev li wê keleporê dibe û dibe tiştekî nû. Di tabloyên Serhad Bapîr de me behsa şopa van dewrên cuda kir ku bandor wî kiriye. Ji sürrealîzmê heta bi naîftiyê ve, ji împresyonîzmê heta pastoralîzmê ve. Lê me herî bêtir behs kir ka gelo Kurdbûn di vî hunerî de çawa dikare bibe rengekî nû. لێ من گەڤا ku bala xwe da tabloyê te ji ber ku ez nepisporê resim û wênesaziyê me lê min nuansên du wênesazên mezin têrê dîtin. Yek ji Diwaniyê Rûso ku navî wî Henrî Rûso ye Fransî bû bi asê xwe gumrûkê de dixebitî li ser sînorê ji ew tiştê ku ji Afriqayê de hatin resim dikir û yê duyem jî Van Gogh bû. Yani ez karim bibêjim gelo dibe ku ez xelet bim tê ji min re bêjî ber ku ez ne êvî karî me ne ehlê wê me. Gelo Serhad Bapîr ne di navbêra Diwaniyê Rûso û Van Gogh de be? nizanim yani yê min ez wisa nabînim yani bêguman haya min ji wan hunermenda heye û gelek hunermendê dî jî heye yani serdama me da her tiştê ku hatine avakirin ber çavê me nehêdî û dünya piçûk bûye di warê danûstandinê da û hunerê da jî ez di wê fikirê da nînim yani ez edbêm xê min ji gelek ciya ez bin tesîrê gelek tişta mame û min ya xwe afrantiye. Lê di tabloyek te de ku navê tabloyê nayê bîra min tulmî bibûre du keştî hene. Du keştiyên ku nava pêla de xuya dibin navê wiha nayê bîra min ji ber ku min gelek tabloyê te nerîne ew nuansa ku di hunerê de em jê re dibêjin naîfî. Akom jê dibêjin yani bi safiya dil hatiye nivîsan naîfî ne kêmaniyek ha naîfî ji terzeke çawa wek empresyonîzmê ye weke pastoralîzmê ye lê ew nuans min tê de dît yekser min ji xwe re got Rûso ye ev. Ew grafîkekî ye yani di warê teknîkê de min gelek di warê grafîkê da te dît xwendina min a pêşî resme paşiyê min wek dîplomat û diya min beşa grafîkê Elbet, xwend li wir min hinkî teknîka di nava civaka Kurdî de ê ku ev elem xwendin bi kê min ha rast ji grafîkê ber wê ez serbestî ji te re rast rast ew min gelek grafîkê de gelek teknîk hene min hin teknîka bikaranî û li wir ceriband yani ew encam derket. Na ji xwe êdî di dewra modern de mirov nikare tiştan bi ekolan bina bike. Mirov nikare tenê jêkî re bêje wala ev realîst e, ev empresyonîst e, ev sembolîst e. Na êdî wiha bûye ku celeb û tarz hemû tev li hev bûye. Rast merim nikare bêje ku ev tişî bi min dest pê kiriye. Elbet. Zanî yani her tiş ber çavê me qewmiye kêm zêde duwarê hunerê da medîtiye katalogin û internetê viyaye ji wî jî yani meriv bêguman bin hin tesîra da meriv kare bibîne. Şu karê dîrokvanên hunerê rexnegir jî ev e yani hunermend û berhema bi hin ciyava û serdemê vagirê dide. Karê wan ev e. Hunerê wênesaziyê erê tu dibêjî bi dewra xwe bi serdema xwe vekirî hunerê wênesaziyê tiştekî hunerekî demkî ye an hunerek berfirehtir e berdewam e bêdem e. Bêguman berdewam e çawa ku dîroka nivîsê heye
و یا ادبیاتی هیا و هر سری تیلی کرن و آوا کرن هنر جی وصایه دبکو هنجارا ناولیتان دبین ام بیشن افس مدرنیته هیا پوست مدرنیته هیا و گلکتشیتی هیا لی وانا شکلینه یعنی جارنا تدید جیم بری ودگرن وەک پیکاسۆ مەمرۆ کار ناوێکی پیکاسۆ کرد هەموو جەلب جەڕەوان راست اوی هنکی اپورتونیستی کریه یعنی او خو نکت ناف تو تفکری ليش هم متفقر اصلا البته يا خوش گوهیوی لێبوو اري چکا کاسو سایه ساعت كيف سرحت تبع سه هنرمندين ديروكا ونسازية ورسمي ده ين نافدار كر تبع سه هنرمندين كرد كر ليه دي تابلو انت ده از بالا خدمي مثلا كارو خبات انت ده هم جرافيك هذا جي هم التابلو عنده جي تو مجارك تيا وهانينا كان بيجن ها اف مجارة سرحت بابيره جبركو تهم جيانا مودرن انيه هم بابت انت رزبر جيهانه وهم جي يعني وقت سوي تبجر بيجن وهم جي ملينري جيانا باستورال جيانا جندوار جي تده هي مثلا طبلو يكته هي قال لك بالا بكشاندو حتى دوره كت كوفران ودمه ده وك برجي هاتو كارانين نمازانم كجان سالبو يا زوزان وخزال از باور دو جنبون كنجين كردوار لوان بون تشلوك هوچي كالوان از باورم مرو فهم دكه دو جنين كردن مرو كاره بيجه بيريوان جي او مثلا سرحد با پیر گاوا مروف بابتی گشی داتینه سرف دون مروف کاری بیجه سرحد با پیر مجارین خواه بابتین خواه جه همان کانی ناستینه پر هیل دگاره تشتکی وار راسته یا غلطه حتی درجه وصا يعني 6 سال از رسمه شد يعني برهمه من 6 سال زیاده ترن ایجاد دوان 6 سالا دا مرف نابل جی کی عصب مینه دوی مرف نو بکه نرجی پیش دکره دواره تکنیکی داجی واره بابتی داجی یعنی وک مجار گلکتشتین پیشیا مرف خورا پروژه چید که انا گروه کی ندبو کوس جی کی عصب ماما تنیم تشتک چیکر وان دو فيجورين دو جنين بحثوي تابلو كتاكير الورده ما بس تمنه بكو امبيجن از جرافيك كتشيكم كو بجلو لباسين كردي دخان من كرد نشان بدم كي ببينه خصوصيات كردا الورده بيابك لما بس تمنه بكو لي مجار جلكن يعني 6 سال نيفي عمري مرفه ومرف كاره جلك تشتري شكليه بيغما مجوسا كريه او تابلو بالكشي كوي دجي او تابلو تسر داري شكريه نو جرافيك وصان جرافيك قالبا يعني دبي بيشي مرف رسمي خل سر قالبك شيك سر داركي سر متالكي سر جاما بلاستيك بلاكس كلاسيك تشكدي شيك او باشي مرف يان باسيتي يان جي بكيرين طيبتي وك جوزانا مرف بقويره وكي مهركي ببه قالب ومرف حبريدان سري وتشابك يعني جرافيك ده همان برهمی کارم پیش کار گرت شان درخه بین 6 10 حب 20 حب برهم aynı برهم رو کار چاپ رسم تناسری خونه یعنی رسمه کی هنرمند چید که امضا خداتنه بنی و قدیام aynı تشی نابک kopya بکه این رسمه گلی چه که grafik aynı grafiki kare وکی مهرکی 10 جرا 20 جرا aynı تشی چاپ که و زیادتر و بنی تنه هجمار داتنه و یک جی 20 دوج 20 يعني ابيع خصوصيته جرافيكا تباري خراهشت ودا سر براكو لازمانان اورين ولاتين تدام بيته سترانين زاروكاتيته خونين تينكو شفرش كان نيفجو هشتبون نگورنيكا نفراوينا سرگي هايان بو نديرين كو رسامان دبر رونكايا روجيره حول دا باشتر خيز بكن ولاتك بو او رسمي كو تهر حول دا كل سر تابلو يكي نشان بدي ليتا زوتي دراني كو هر تابلو يك آنجاق پارچه يك بوجوي ولاتي و چاوكي دويا حمو بانيانا باهف دا كو بدي تايا
me ji ser rêyekê da ser rêyekedin. Di nava wan hemû rêyan re ku diçûn Romayê, me ji Brükselê jî da ser rêyekê. Di biskura me her yekî de tabloyek an jî parçeyek ji Kurdaniyê ku me hevdû ji wê nas dikir. Her daîm li kêleka wê birîna dilî bû ku me dilê xwe pê aş dikir.